اسان جي علائقي ۾ اڪيلو گهمندو ٿو وتي، لڳي ٿو موت کنيو اٿس. اچو ته ڏسون اهو ڪهڙو سورمو آ. رمو، ترس ترس. پهرين ڏسيس ته اهو هٿ ۾ ڇا اٿس. ڏيواڻا، تون وڃي پڇيس ڪير آ، متان مان وڃان منهنجي دهشت ۾ مري وڃي ته پوء؟ واڙي واه سردار، مان منڊو ماڻهو ڪٿي پهچندوسانس؟ ته پوء سوجهرا، تون وڃيس. سردار ها وڃان ٿو. پر بيهه، پڇجانس ته اهو ڪات هٿ ۾ ڇا جي لاء اٿس؟ سردار ڪات؟ مان جاپو ماڻهو مان ڪيئن وڃانس؟ ها ٿو وڃانس، وڃي ٿو پڇا ڪيانس. ڪٿي رهين ڙي؟ اڙي چڙائين ٿو، جيسيتائين تون هن کان پڇندين، تيسيتائين ته هو توکي ڪات وهائي ڪڍندو. ته پوء اچو ته سڀ گڏجي هلي ٿا پڇونس ته ڪير آهين ۽ اسان جي جوء ۾ اڪيلو ڇو آيو آهين؟ اچو مون سان. هتي مر. ڪير آهين؟ جو اڪيلو جهنگ ۾ آيو آهين، لڳي ٿو توکي موت کنيو آ. مان! ڪتر ڪتر ڪندو آ، خوني ماڻهو آ، خوني. خوني ماڻهو؟ خوني ماڻهو؟ اري چپ ڪر، اڪيلو خوني آ، ست خوني نه وٺي آيو آ. هتي ڇو؟ مان هتي زمون نالي ماڻهو کي ڪتر ڪتر ڪرڻ آيو آهيان، ڪتر ڪتر. مان ته ڌينگاڻو آ. مان سوجهرو آ ڀاء. مان ته ورو هان. مان ته شربت آ. سردار امو، منهنجو نالو نه کڻ. رمو تون ئي؟ ها هي هو هيو ادا ڪڙال تي خوش آهين نه؟ خاموش! اسان وڏا خوني مازون، مان ڪتر ڪتر ڪندوسانء، وت تي پنهنجا کنڀ ڳولي ٿو. منهنجا مولا بندوقون ڪن بچائجانء مولا لڳي ٿو صفا ڏٺو آ اسان کان به وڌيڪ آ. ڪنهن جي تر تر لاتي اٿو؟ مان ڪتر ڪتر ڪري ڇڏيندومانو ٿي. رمو همت ڪر نه ته هي دعوو ڪري ويندي. هل ڙي هل، ڇا ٿو سمجهين ته رمو ڊڄي ويو؟ ڪونه ڊڄندو رمو تو جهڙي خونيء کان. استاد سدوري جو قسم اڄ مان تنهنجو اهڙو ته حشر ڪندس جو دنيا چوندي تون خوني نه پر ميونسپالٽي جو ٻالو سمجهندي ٻالو. نه! صفا ايزي ڳالهه آ ڇا؟ ايزي ڳالهه آ ته پوء مدد لاء مان تيار ٿي ٿو وڃان. مان نه، تون مدد لاء تيار ٿي وڃ. اچئي ٿي. نه، مدد کان پهرين اهو ٻڌاء ته ريز ڪنگال خان جو پٽ سليم ڪٿي آ؟ منهنجي توسان ڪا دشمني ڪانهي ڪا منهنجا ڀاء. ائين نه ڪر مون کي ٻڌاء سليم ڪٿي آ؟ ڇو ٿو منهنجي ڳچي ۾ ان ڪني ڇوري جو خون وجهي؟ ڏس ان انڌي جو قسم ڏئي ڏئي ان ٻاتي جو قسم ڏئي ان ايڏي کيس جو قسم ڏئي ادي ان جي گوڏي جو قسم ڏئي ٻڌاء مون کي ڪٿي آ ري؟ سليم ته ڇا وسيم عليم ڪليم يا ته ڪو به حڪيم ڇڏائڻ لا ڪونه ايندي مارڻ لا مرڻ لا تيار ٿي. ڇڏائڻ جي ڳالهه ناهي. تو ريس جي پٽ کي اغوا ڪيو آ، اهو ڪٿي آ، ڪٿي آ، ڪٿي آ؟ اغوا، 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 اغوا. سردار تون غدار هين، ريس جي پٽ کي کڻي مال ڦٻائڻ ٿو چاهين. نه ڙي، اهو ڪوڙ آ. ڇا مطلب آ، هي ڪوڙ ٿو ڳالهائي؟ شڪل سان ئي ڪوڙو ٿو لڳي. ڏسي ته شڪل. اها ته هاڻي خبر پوندي ته تو ريس ڪنگال خان جي پٽ کي اغوا ڪيو آهي يا نه. اچئي ٿي هيء نه، مان پاڻ ٿو اچانء. فائر به ٿو ڪري. هتي سردار سرن ۾ آهي، فائر به ٿو ڪري. اڙي هٿ ڪڍ، بندوق ڇٽي پوندي. ڀلي جتي تي ته ڪارتوس ڪڍي ٿي. ڇٽي پوندي ري. ڇڏيو ڇڏيو ڇڏيو. اسان سليم کي مون اغوا نه ڪيو آ. اڙي ڌيڱاڻا، ڪسني ماء جو اسان اغوا ڪيو آ. نه ڙي. ادي ادا تون ٻڌاء. نه سردار، اسان جا ڪوڙ نه ٿو هڻي سگهي. ادي ٻڌاء، تون پڇيس. ادي سردار، اڙي پر اهڙو لڳي ئي نه ٿو. خوني، اغوا ڪرڻو هجيس ها بس هل مان کي ڪري ها نه جنهن سان اهي. اڙي عشق تي ڪري. ته پوء سليم ويو ڪاڏي؟ جنهن ٽولي سليم کي اغوا ڪيو، انهي ته توهان جو نالو کنيو. خوني، لڳي ٿو وڏيري ۽ اسان جي دشمني جو ڪو ٽيون فائدو ٿو وٺي. اها ڳالهه ته اسان سمجهون ڪونه ٿا. اسان نه باز ۾ رڳو ڪاتين جي ڳنڌ ٿي ٿيون ته کيس اسان کي ڀڃي نٿو سگهي. اسان جا دشمن چوندا آهن پاڻ ۾ ٿورو رڳو ڏند چڪي ڏين. خون ڪرائڻ مارائڻ اسان جو ڪم آ. هن کي تباهه ڪرڻ اسان جو ڪم آ. سمجهو يار، سمجهو. پر ادا خوني، سليم کي ڳولڻ ۾ اسان جو ساٿ ته ڏيندين نه؟ نه. ڇو ڀلا تون ڊڄين ٿو ڇا؟ نه، ڊڄان ڪونه ٿو، سليم ته منهنجو به يار آ، پر انهي کان وڌيڪ توکي موقعو نه ملندو پنهنجي غلطين کي سڌارڻ جو. رم، اها تنهنجي عزت آ، تنهنجي ڳوٺ جي عزت آ ته دشمن جي چنبي مان سليم کي آزاد ڪرائجي، ڳوٺ ۾ ايندي تنهنجي وڏي عزت ٿيندي ادا، وڌيڪ تنهنجي مرضي آ. مطلب ته تون منهنجو ساٿ ڪونه ڏي، تنهنجو به وڏو نالو آ. اهو مڙئي نالو اٿئي، اصل ۾ مٽي جي چپتي آهي، ديس جيئي ته پوء ڌرتي آهي ادا. پر ها، هڪڙي ڳالهه ذهن ۾ رکجان ته مان توسان سدائين گڏ آهيان. سٺو جو تو اڄ بندوق نه لڳي ته دادي باب لائي وڌي. ماسالا ادا انڌا، ادا مندا، ادا اهو کير وارا. هاڻي ماسالا هلون ٿا، جيڪي مون کان غلطي ٿي ويندي مون کي معاف ڪجو. خدا حافظ.